ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین. وقال النبی صلی اللہ علیہ وسلم خیرکم من تعلم القرآن وعلمہ. صدق اللہ العظیم. وبلغنا رسوله النبي الأمي الصادق الأمين ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. زمان انتہائی قابل قدر لائق عزت احترام محترم المقام جناب صدر مجلس، انتہائی واجب الاحترام اسٹیج پر موجود جید حضرات علماء کرام، بالخصوص محترم المقام جناب حضرت مولانا مفتی شاہ زیب صاحب، محترم المقام جناب حضرت مولانا نصیر صاحب، واجب الاحترام حضرت مولانا حافظ اختر علی صاحب، جناب قاری سیاب صاحب، دلترا غلید علاقے مشرانو، بزرگانو، زوانانو، رنو، عزیز طلباء کرامو، یقیناً ٹون اولاندے زد کومینا خراج تحسین پیش کوم مولانا حافظ اختر علی صاحب، مدرسین حضرات چدچا محنت او جد و جہد پر نتیجہ کے پروردگار اخفل خصوصی فضل و کرم او فرمائل اوستاس و پدغ علاقہ پدغ سیمہ کے پروردگار دا قرآن کریم قاریان حافظان تیار کل مبارکباد ورکوم دا دغا بچو والدین ہوتا عزیز و اقارب رشتہ دار ہوتا ٹول اہلیان علاقہ تا چھ اللہ رب العالمین ننستاسو پا دغا خاندانونو کے کورونو کے دا قرآن کریم حافظان قاریان تیار کل. زما دعا دا اللہ کریم دا قرآن کریم دغا ختمونا اخپل بارگاہ کے ہم قبول و منظور کی او دا غنڈا اللہ کریم ستاسو زمن دا ٹول نجات ذریعہ گردے. دعاو کئی اللہ کریم ماتا دا حق وینا او بیا پا آغے باندے اللہ کریم منگ تاسو ٹول دا عمل توفیق ہمرا نصیب کی. وقت انتہائی مختصر دے، مازیگر موس ٹائم را نزدیشول، بس انتہائی مختصر وقت کے یو سو معروضات با عرض کوم او بیا بتا سنا اجازت گوارم. لیکن عزیزان محترم زداویم خبر او ماغدا دا مصر پا بازار کے یوسف علیہ السلام خرسیدل. یوسف علیہ السلام دا خریدارو پا صف او قطار کے لوے لوے دا زر مالکان دا جائدادونو وارثان ولارو چھ منگ با حضرت یوسف خرید کو آغا قطار کے یو بوڑے خزم ولاڑا او پسر باندے دا مالوچو گیڑے اخلیوا. مقصد داو دا مالوچو گیڑے پا بنیاد زبم حضرت یوسف خرید کم. لیکن عزیزان محترم خلق او قتل آغا بوڑے تا وی بڑیا پاگل تو نہیں ہے، موقوف العقل تو نہیں ہے، لیونے خونے تا تا پتہ حضرت یوسف خریداروں کے لوئے لوئے دا زر مالکان دا زمکو مالکان دا جائدادونو وارثان ولار دی او تداوے دا مالوچو پتہ گیڑے باندے زبم حضرت یوسف خرید کم نشی کے دے لارشا اکبر اور کی کینا چلتا آرام ہوگا. آگا بوڑے جواب ورکل آگم پر تاریخ کے سنیری حروف سرا اولی کلیشول آگا بوڑے وئی جانتی ہوں
بڑی اچھی طرح جانتی ہوں حضرت یوسف کو خریدنا میرے بس کی بات تو نہیں ہے. ماں کا پتہ تھا حضرت یوسف خرید کول دا زمادہ وسکار نہ دے مگر واورئی سہر نہ والا ترما خام پورے دغا قطار کے زکب ولاریم سبا قیامت پورز دا حضرت یوسف دا عاشقانو فیرس کے زمان نامہ بوراشی کنا سوک جی کوئی شوال آغا دی ہوئی سبحان اللہ. دا شکر شپک کسان کوئی شوئی باقی کو نہیں کوئی شوئی کنا شپک کوئی شوئی کو وہ کوئی شوئی ٹول کوئی شوئی لیکن لگ ٹول منی سرو وائی سبحان اللہ لگ نورو چاہتا واسرا دا مشران چی دی آواز تیج چلاشی بیا بخبر جوڑی ٹول وائی سبحان اللہ آگا مشران ٹول وائی سبحان اللہ. نہ تاسو نہ ڈوڑے غوارم نہ چیر غوارم نہ دا پیخور کاوا غوارما زما قیمت اکیو سبحان اللہ. تاسو تو حضرات زما ملمسیا اکیو سبحان اللہ. پختانہ خلق پا ملمسیا کے دیر نران او تکڑوی زما ملمسیا سبحان اللہ پورا سبحان اللہ را گئی لب جذرت رکو میں سر را گئی لب جذبے سر را گئی. عبیدان محترم آگا پورے خزی ہوئے سہر نوالا ترما خام پورے دگا سب او قطار کے زکب ولال یما سبا قیامت پورز حضرت یوسف عاشقانو پا فیرس کے زمان نامہ ہو براشی زداویم نن من اوتاسو دا قرآن پا عشق کرانو دا قرآن محبت کرانو دا قرآن ختمونو پا دغم محفل کرانو انشاءاللہ سبا قیامت پورز دا قرآن کریم عاشقانو فیرس کے زمونگا نامہ ہو براشی کا نام اجادا واسرہ سبحان اللہ لکھنور اجادا واسرہ. عزیزان محترم راشیوں کو رہی نن پدی دنیا کی ظلمے وعدہ گئی او چکل وعدہ گئی اخپل ناویلا پارا کالی جوڑی صدر زیورات چکلا وقت رخصتی راشی آغا ناوی تا آغا کالی آغا زیورات واچولی شی یو لور را پاسی اخپل بابا تا وی پلار تا وی بابا مالا خسرو در یو گتمہ جوڑا کا دا آغا لور پا مین و محبت کے پلار را پاسی گتمہ دا سرو زرو اللہ جوڑ کی امیل واللہ جوڑ کی والے واللہ جوڑ کی بنگڑی واللہ جوڑ کی روتا پل کشر خور وئی لالا مالا کو یو گتمہ جوڑا کا یو امیل جوڑ کا والے خورا دا سرو زرو جوڑ کا دا چاندی جوڑ کا آگا رور راو لگی عزیزان محترم دا کشر خور مینا محبت کی آگینا پارا امیل جوڑ کل والے جوڑ کل کالی ورنہ جوڑ کل دا سرو زرو جوڑ کل دا چاندی ورنہ جوڑ کل یو کال تیر شول آگا کالی آگا ناوے واچول عزیزان محترم خور واچول لور واچول آگا کالی یو کال دو کال سرور کال پینزا کالا لس کالا آگا زنانا غم خادی کی اچھائی لگی آدی یو وخرالل آگا کالی عزیزان محترمہ مئی جون جولائی سخت گرمی آگا خولو اول آگا کالی پشکالو آگا اگو اول آگا کالی عزیزان محترم خیری ورنو لگیلل آگا کالی زارشول آگا کالی چمک ختم کل اور آگا ناویرہ پاسی اخپل خاون تا بیاوئی تا چے کم کالی مال جوڑ کریو ددی رنگ آسر کے پاتے نشول ددی چمک پاتے نشول ددی آگا اصلی حیت او آگا رنگ پاتے نشول عزیزان محترم آگا لوٹ بلاک دوئی دا کالی آگا رنگ کے پاتے نشول آگا چمک پاتے نشول آگا خور اخپل روڑ دوئی روڑ لالا دا کالی اخپل رنگ بدل کل چمک ختم کل خیری وال پشکال وال دغا خاون دغا پلاک دغا رور آغا کالی رالی زرگن لارشی سیوا دا خلق نوے کا دا خلق مزیدار کا
آگا زرگر راو لگی کیمیکل ورطا لگئی لگیا دے آگا زرگر راو لگی دل آگیلا پالش ورکئی لگیا دے چکلے کیمیکل کل کلے پالش کل کالی بیاو آگا سے خیستہ مزیدار چمکدار روحان راو وطل جداویم عزیزان محترم راج شئی کو رہی نن کالی کا زنگ لگی لگیا دے نن چاندی کا زنگ لگی لگیا دے اکپل رنگ او آگا اکپل چمک ختمی لگیا دے اس پر تاسو پدے میدان کے دے دئی باران اوفی آگا اس پر تا زنگ لگی لگیا دے فولاد تا زنگ لگی لگیا دے پیتل تا زنگ لگی لگیا دے لیکن عزیزان محترم راج شئی کو رہی رحمت دو عالم جان دو عالم شفیع دو عالم امام الانبیاء سید الانبیاء شافع محشر ساقی کوثر محمد مصطفیٰ احمد مصطفیٰ حضرت سیدنا محمد الرسول اللہ صلی اللہ محبوب پیغمبر فرمائی اصل بخیل آغا دے چھ آغے پوران دے زمان نام اسم گرامی راشی او پما درود نوئی دا دیر لے کنجوس دے دمر اچت محبوب پیغمبر بانے درود ہوا ہے چھ پتہ لگی دلول خورد اگا خلق چیدی الحمدللہ دا محبوب پیغمبر عاشقان دی صلی اللہ علیہ وسلم آغا محبوب پیغمبر اعلان فرمائے اور لوگوں جس طرح لوہے کو زنگ لگ جاتا ہے بالکل اسی طرح دلوں کو بھی زنگ لگ جاتا ہے محبوب پیغمبر فرمائے سرنگی اس پنی تا زنگ لگی دکسی ضرورتہم زنگ لگی آدے عزیزان محترم حضرات صحابہ کرام او فرمائے محبوب پیغمبرہ دا اس پنی زنگ سنگ سپاکو دا خمون تا پدلا تینر سربا سپاکو پیٹرول سربا سپاکو دا اس پنی زنگونا دا با منگ دا خاور تیل سر سپاکو کیمیکل سر سپاکو لیکن محبوبہ دزندا زنگ پلا سنگ سپاکی گی امام الانبیاء صلی اللہ علیہ وسلم فرمائے مرگ یادولو سرا او دا قرآن کریم تلاوت سرا دا زنو زنگ سپاکی گی لگیا دے اجھا دواسر سبحان اللہ دا قرآن عاشقان لگوچا دواسرا محبوب پیغمبر عاشقان لگوچا دواسرا اللہ اکبر کبیرہ دی دعانے محترم آقا محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم اعلان فرمائے دلوں کا زنگ صاف کرنا ہے موت کو یاد کرنے سے قرآن کریم کی تلاوت سے دلوں کا زنگ صاف ہوتا ہے سوال نہ پیدا کی گی تاسو مدنی سے یہ اس پنے دا غزنگ کو لگی باران سرا دا پشکال سرا دا گرمے سرا دا زور دا سنگا زنگ لگی آئے سوال پیدا کی گنا زمان نکتے زخپل اندازوں کے بے اللہ اکبر کبیرہ دی دانے محترم زرتہم زنگ لگی آدے مندہ پروردگار ذکر نہ کو زنگ لگی آدے دا محبوب پیغمبر سنتون مپریخ ول زنگ لگی آدے زنا آمش ول زنگ لگی آدے گناہنا آمش ول زنگ لگی آدے دروغ وایو لگی آیو زنگ لگی آدے عزیزان محترم نن کنزل آمش ول زنگ لگی آدی دا جماعت مدرسی نللیش ول زنگ لگی آدی دا مشران عدب پاکن شول زنگ لگی آدے ظلمنا آمش ول زنگ لگی آدے نا انصافی آمش ول زنگ لگی آدے جبر زیادش ول زنگ لگی آدے منگبل مومن حق نہ ادا کو لگی آیو زنگ لگی آدے تخویندو حق نہ ادا کو زنگ لگی آدے آگا خزر خاون حق نہ ادا کئی زنگ لگی آدے
خابر دا خزے حقوق نہ ادا کئی زنگ لگی آدے راشیو بوئی کرنا عزیزان محترم جگہ زنگولا لرے کول پارا یہ لاسی والا قرآن بلاسی والا تب محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم فرمان پر قرآن عمل ہوگا تب محبوب پیغمبر علیہ السلام آگا سنتوں باندے عمل ہوگا مرد یادوا تب قرآن تلاوتنا کوا تزرد غزنگنا صفا کی گی لگی آدھی اجھا دواسر سبحان اللہ سوچی کوئی کیا اوچت آواز سنا ربا سوچی سمر اوچت سبحان اللہ وہی دارے کے جنت لبو دے ربا دا سے بارو بار پدے شرگل باندے بو دے او کاتلم نے پا موٹروے باندے تاو کے او چھ موٹروے نا بیا دارے کو والو دی او سن پا کے باش مسلان ہوئی سبحان اللہ دا خلق کنجوسان دی مولیان کنجوسیان ندی یا اللہ دا سوک چے پا مزوئی من مولیان کنجوسان نیو زمون نیت قوم تا صفا دے دا قوم نیت من تا ٹکل دے ربا چے سوک پا مزوئی دام جنت لبودا وہ پیدا لے بودا پریدہ چے پدے یخلے کہ تاسو پیدا روان چے و جنت دی دروازے تو رسی خوالے درباندے ماتی بھی بیا بتا سوئے مدنی سے پا منگ تا پتا ودا پیدل با دمرا گرانی منگ با مچر سبحان اللہ ویلی نو اگر ڈائریکٹ والا اچھا تو اب پیدل والا پا مزا مطلب دوانا پا گیشتا اللہ اکبر کبیرہ عزیزان محترم آغا پروردگار منگلا آغا محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم راکل چلٹول نبیان و سردار دے آغا محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم منگلا راکل عزیزان محترم کے بچہ باندے آغا کائنات رب دا عظیم الشان کتاب قرآن نازل کر ہائے زخپل اس کو اندازوں کے ویم حضرت آدم رالل ماوی ربا حضرت آدم رالل قرآن رالل حضرت شیس رالل قرآن رالل ربا حضرت نوح رالل قرآن رالل حضرت یعقوب رالل قرآن رالل حضرت اسحاق رالل قرآن رالل ربا حضرت یحییٰ رالل قرآن رالل حضرت زکریا رالل قرآن رالل حضرت شعیب رالل قرآن رالل حضرت ہارون رالل قرآن رالل حضرت موسیٰ رالل قرآن رالل حضرت عیسیٰ رالل قرآن رالل ربا 1,24,000 کم و بیش پیغمبران را روانا لیکن ربا قرآن رالل ماددہ سکاری آواز رالل قرآن با علالعلی چکلا قرآن اجدول والا دا مدینی جانان مرادی ماوی ربا کا مدینی جانان با کلرالی آواز رالی قرآن با علالعلی چی اجدول والا دا ما محمد محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم راجی او محبوب پیغمبر با علالعلی چکلا محبوب پیغمبر اخبر اوگو مبارک باندے اچھتول والا حضرت ابو بکر صدیق برا دی اچھت آواسر سبحان اللہ ہجرت آغشفا محبوب پیغمبر علیہ السلام حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ اخبر اوگو مبارک باندے اچھت کرے دے اور سنت 100 منظر بدول سوی چکلا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم حضرت ابو بکر صدیق پا حکم مبارک باندے براغلی بھی نو دا محبوب پیغمبر آغا پی مبارک دا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ آغا سیدی مبارک باندے براغلی بھی لگ رہے تھے پاؤں آپ کے لگ رہے تھے
پاؤں آپ کے ابو بکر کے سینے پر لگ رہے تھے پاؤں آپ کے ابو بکر کے سینے پر اور میں اگر ہوتا تو بار بار سینے کو میں بھی چومتا ہوتا میں اگر مدینے کی خاک کا ذرہ ہوتا مصطفیٰ کے تلوے سے ہر وقت جڑا ہوتا آغا کائنات رب العالمین کہنا گیا دے راشی کو گوئی کرنا وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِلْمُؤْمِنِينَ دا آغا قرآن دے دا آغا کتاب دے کہ کائنات رب نازل کرے دے او دا کائنات رب اعلان نہ کئی لگیا دے دا قرآن ما نازل کرے دے او دا کتاب قرآن دا شفا والا کتاب دے نہ اسٹوڈنٹ نہ تا پوسو کا What are you studying? کیا پڑھتے ہو؟ آگتا تو وہی I read in class 8, 9, 10 and my subject is physics, chemistry, biology, zoology, law, history. ننتا تو اسٹوڈنٹ وہی فزکس ویم کیمسٹری ویم biology ویم law ویم history ویم science ویم English ویم الجبرا ویم maths ویم اللہ اکبر کائنات کی سمرہ کتابوں نہ موجود لیکن عزیزان محترم دا کائنات تون کتابوں نے روالی یو کتاب ہم دا اعلان نہ کئی چیز شفا والا کتاب یم واحد قرآن آغا کتاب دے چھ رب اعلان کئی دا شفا والا کتاب دے ذالک الکتاب آغا پروردگار اعلان فرمائے ذالک الکتاب ماوی ربکم کتاب آواز راضی مدنی سے جی تو الیکشنوں کو آو جی ماں قومی اسمبلی 2024 جنرل الیکشن کے پیخاور نوالاڑوں ماں ہاں کم نفع دے ہوا ماوی ربا ذالک الکتاب سبحان اللہ ساتھ تھوڑی کتاب سر نہ لگی او سمزرہ خی او کا بد منگ ستاسو کورتم دا کتاب دروڑے گئے ہائے ہائے کم نفع ذالک الکتاب ربم دا کتاب دے کر اچھاتا ہوا سر یار ذالک الکتاب کم کتاب رب اعلان فرمائے آغا کتاب لا ریب فیہ تا آغا کتاب دے ہر رنگ شک نہ پاک ہر رنگ شبے نہ پاک کتاب دے There is no doubt in this holy Quran. یہ قرآن کریم ہر قسم کے شک اور شبے سے پاک کتاب ہے. زتا سنت جملہ در قوم زما عشق زما انداز زتا ویم رب من کتاب قرآن لا کل آغا ہم لا ریب
کم محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم باندے تکائنات رب دا کتاب قرآن نازل کرے لے آغا محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم ہم لا ریب قرآن ہم لا ریب محبوب پیغمبر شاہ باندے رب قرآن نازل کر آغا ہم لا ریب بلکہ زداوے ماں آغا محبوب پیغمبر ہم لا ریب ہم بے عیب دے محبوب پیغمبر لا ریب ہم بے عیب ہم اور جبیا پکینا یورا پاس ادھا نسوری بچے مرتد زندگ اگا کافر مرزا غلام قادیانی او دا نبوت دعوت یو کل مال دا نسوری بچیا غلے کے نا کانیاں اللہ رب العزت کانے پیغمبر را لے گلے ندے اور زداوے زمون پدے موٹر وے باندے ایکسپریس وے باندے رنگ روڈ باندے یو ٹرک روانی یو باتیں کار کئی بلے نہ کئی نو ٹریفک والا ورتے ہو دے گا قانون دے پلاس کے واغس کر وہی سیبا سمی کری دی تو لگلان جلا کچھا کہنا ٹرک ڈرائیور موٹر ڈرائیور ڈارسن ڈرائیور سوزکی ڈرائیور غریب لان دے راشی سی چل دے سیبا لگ دی مخ کے باتوں تاو گورا نو دے چی دسی راشی اخپل دے ٹرک باتوں دا داسی ہو گوری اوئی نو دے وہی چی وہی سی چل دے نو آگا ورطا وہی ٹریفک والا قانون دے پلاسی آگا سے یو باتیں دے کار کئی بلا دے کار نہ کئی وہی سیبا بیا بسکو نو ٹریفک والا ورطا وہی پریشان تاسو سبحان اللہ ہوئے سبحان اللہ بعد پرچہ لگی گی بلکہ پر جنت کے چرچہ کی گی اور تاسو بیام نہ ہوئے اللہ اکبر کبیرہ زمون کانے ٹرک راشی آگا پرچہ کی گی آئے ہائے ہائے چکل غٹ اختر راشی نو تاسو کانے زناورہ لے بولے تاسو پدے باندے قربانی لگی گی ماویل من کانے زناور دا قربانی اللہ علو من پاکپل سڑکور باندے کانے ٹرک ڈاٹسن سوزکے موٹر نہ برداشت کروں من دا نبوت پا سڑک باندے کانے پیغمبر بلا سنگا بلو اچھا تاوا سڑکانا یار یو کانا بادی نبی جن لکانا عمر آگا محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم اعلان فرمائے مانا پس کسوک نبی راتلو والا وے آگا با عمر ابن خطاب وے حضرت عمر پیغمبر نہ دے اور محبوب پیغمبر علیہ السلام جلیل القدر صحابی دے مرزا غلام قادیانی دا نسوری بچے پکے لاچا پیغمبر راوت سے دے زمان موضوع ختم نبوت دا گرما بڑے مرغلے در کھڑے ہوئے پس عزیزان محترم ماتا عرض کا رب راک القرآن آگا ہم لا ریب کم محبوبہ نے نازل کل قرآن آگا ہم لا ریب دے ہم آگا محبوب پیغمبر بے عیب دے نبیوں میں نبی ایسے نبیوں میں نبی ایسے کہ امام الانبیاء ٹھہرے اردو پوئی کو بنا بس خالی سبحان اللہ آؤ جی سورہ معشومان پوئی کی مشران کو نہ پوئی گئی گانا اللہ اکبر میں اسے کہ اردو کے شعر ہوئے ساتھ پنگرے بابا ناس ہوئی مولی صاحب سمجھ نہیں آیا ہے مالا شکر دے پختانہ دمولا پا اردو کو نہ پوئی گی خو عمران خان پا اردو دیر خب پوئی گی او دما خیال دا عمران خان سے دور پختو کی اردو ہوئی اب غریب پا اردو کے لگیا او مون ٹول پختانہ ور پسے اور کہ مولا غریب ایک یو شیر ہوئی مولی صاحب سمجھ نہیں آتا ہے مالکی مروت کے بیان کا جو پر جوش کے رالو یہ پنگرے بابام پر جوش کے رالو ایک دم مجمع کے راپا سے دو اور پر جوش کوئی تاج و تخت نبوت ختم
نو ما ورته مال حضرت صاحب کوئی سمجھ بھی آتا ہے کہ نہیں؟ وہی مولوی صاحب سمجھ نہیں آتا ہے، آپ کا زور لگاتی ہے، ہمارا نعرہ لگاتی ہے. تو تاسم جوڑے اماغا والے یہ خالی سبحان اللہ اللہ اکبر. نبیوں میں نبی ایسے، نبیوں میں نبی ایسے کہ امام الانبیاء ٹھہرے، حسینوں میں حسین ایسے، حسینوں میں حسین ایسے کہ محبوب خدا ٹھہرے. عزیزان محترم سے عظمت مقام آقا کائنات رب مولا محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم راکل تو نبیانوں کے اعلیٰ آقا کائنات رب آقا محبوب پیغمبر نے صحابہ بھرکل پٹول صحاباؤں کے اعلیٰ آقا کائنات رب 104 آسمانی کتابوں نازل کر آقا 104 آسمانی کتابوں کے سلور لوئے کتابوں تورات، زبور، انجیل اور قرآن کریم